يتغرمت الكناسة اكتسنمالات مسؤولة نسيد ينوسى نصور إيمان نسلمات نسناك تادو مناسة دوزلوين محمولات أن كان ينسكي ودنومي خطار نرحم نتيجة تنسى يومزرويا نموسويا مزيغة أموين الغيبسة وين يدكال النساد ويسيدان سيوانا غيبسة أيوس مغرد أن يزيد كان ستيليت متوجه النسال. زين ما تصبروا شوي تبدا تزرينا التيني وين في تسخات تبدا تنس وين يسخات وين تسخات Les Romains aussi introduisent les Nord-Africains. Takhmer, le levain, c'était une pratique de l'Afrique du Nord. Les Romains, ils le reconnaissent aussi, les Nord-Africains. Les fables de La Fontaine, les Grecs, ils le reconnaissent ici, les fables, quand on fait parler les animaux, c'est quelque chose de très berbère. C'est parti des berbères vers les Grecs, et puis à les latins par la suite. C'est le premier ou le deuxième roman dans l'histoire de l'humanité a été écrit par Apulin. C'est la même formation du pluriel qu'en allemand. En allemand, on ajoute EN pour avoir le pluriel. Et c'est le même que nous avons en Amazigh. Mais nous avons beaucoup de pluriels qui sont des pluriels brisés, cassés. Arbello, j'aime beaucoup avec le grec et le latin. Et il est normal, donc, de puiser dans le gréco-latin. Malgré ça, nous avons essayé de chercher dans toutes les tribus, parce que malheureusement, la majorité est disséminée, éparpillée dans d'autres villes, une partie, une tribu, une partie, une catégorie, toutes les autres catégories. Le verbe, tout le nom de l'action, et il faut ramasser tout ça. Il y a une première chose, un premier travail à faire, et on a travaillé là-dessus, c'est la régularisation. Il faut régulariser la Mazir parce qu'il y a beaucoup de liberté quand on parle. Tout à l'heure, Saoul Yemin, notre arabe, Saoul Rif Tamtot, quand pour former le pluriel, c'est un autre radical, Tioutmin. Or, Tioutmin, c'est le pluriel de Taoutmin, la femelle. Ce n'est pas le pluriel de Tamtot. Mais un enfant, si tu lui dis Tamtot, il va former le pluriel Tamtot. Évidemment, le Maghreb, Chigan Tkhbilin, ne pratique plus l'adjectif. Et pourtant, il existe la forme qui est na égal. Égal, c'est en fait un participe qui est adjectivé, et l'adjectif est toujours pratiqué pour les Touaregs, et notamment les Touaregs du Niger, il est toujours pratiqué, et d'ailleurs il est revenu, Mazir d'Antine Agledan pour dire royal, etc. C'est très pratiqué, mais ce n'est pas une invention. Nous avons voulu donner un équivalent même à l'adjectif able. Parce que
c'est une catégorie logique d'une grande importance, la langue française et les langues européennes, de manière générale. Notre objectif, c'était de faciliter le passage des langues européennes à l'amazigh. Et pour faciliter, il faut travailler les structures pour qu'elles ressemblent à celles des langues européennes. Évidemment, on nous a financé sur l'eau elle-même. Je vais vous donner cet exemple. Avant, je disais qu'il fallait régulariser de manière à aller dans le sens où on a un mot dans les langues européennes traduit par un mot en amazigh. Pourquoi? Parce qu'il faut aller vers la constitution d'un patrimoine pour la langue amazigh. Une langue ne peut pas vivre sans patrimoine, sans des livres écrits. Et la traduction aujourd'hui manuelle. Avant de le rencontrer, je le connaissais à travers ses écrits publiés dans Tiferet, où il était un rédacteur assidu. Mais entre-temps, j'ai appris par hasard qu'il était un mathématicien. Il est issu d'une famille modeste de la compagnie marocaine. Il a grandi à Azoro au Moyen Atlas. Il a fait ses études primaires et secondaires à Azoro. Il débute sa carrière comme instituteur chargé de cours de 1965 à 1967 au lycée Tarek-Musien, où il avait obtenu son baccalauréat. En 1967-1978, il rejoint l'ENS à Rabat, la première formule d'ENS au Maroc, en tant qu'instituteur en détachement. Les études se faisaient à l'époque à la faculté des sciences de Rabat. Il enseigne au lycée Les Mouns. عاودنا التيلين نفتحوا وليدات السلم على حقاش نبداو السكابه والحق والسكر يتسن كنتيكا والسكين وتجي ما يسكر إلي الوليدة يوزنوا واهلين البلاير السكن ثورين نسنور التسكير غير ديك الدوني بردا نسنور هادو في هادي داس ديالنا جركان السبلة الدواوي ايه ايت البلاير ولو فين ما داس ديالنا أصلي ربي العوالي الناس هتولي الفلوس اللي كان تطفين تدرس سكتي دالي عاود كل شي بيزا إجمال سواء المرومي تحكر يخفون إن غدا غير الجران كل ما يغران دارو رومي من غدا غير التنين البربر كل ما ذوفان لنا كي كدلاتا إلا يلبسنا ونقران واهلين يتسن داك التنين هاتي بلا ما ينا روبير مونطاني بس لينا بالإنجليزية لندن 1938 تندكترين هو هاد عزل غوص لي بربر ما عزل غوص لي بربر لا واحد لي بربر عزل غوص فرنسا ناس لينا الناس نداس يتمازك يسمس المغرب كونك شنو فن يتسداس التيرين لي بربر سون كوانسا داك جاروم سقمات بحالهم قبل لنا كوانسا داك يعني 16 قرن 1600 سكاس والمشتيين سميلينات هانتي حلال روبير مونطاني دانا يتعوض لندن الانجليز يولي مدرس في الغيتيني كل ذا إلي تسمسون راك تيني إنا روبير مونطاني أفي مسخربين تكونوا ما يتسموا روبير مونطاني ولا ما يولينا ولا نقولوا على حقاش أنا كل ما هو نغوفا نغولي مازيغنا أنا كوسنتي ثلاثة ما خير ما نمسل الله ثلاثة نمسل الرومان هذيك الدن الروماني مازيغنا يتقال لا نيتسل عاودي البابا أنا روميني مازيغنا يقال هذا كل هذيك أنا أخبر المواواه كل يسمى نقول لكن يعاود بالنسبة للعبريين أو التعليم مازيغ ونقول لا نشد ورد هذه ديالها لا يتعادل عاش لا حنا ونكريم ولا يصدر ناس يحوش كيانوزم اولا الدوتيه ما شامل ولا غير يسيب بها والو غير يسكر حيدوس هذيك تنشات الغاسر سيحوش هذيك حواش
يوغري والو لي كان ملي كتسنتو دمس وين دار مسدير وين دار يمسدولات سكر يخفوا المسدير ديال غادي كان الليل اللي قال غير مازال تما اللي قال نصحوا الزور اللي قال تيني عليا ستار ما مستقادير ميتا تيوز حار ديال ماما كل ديال السيدان ما سكوتها نسكتي غادي حار لازم نشاب هاد السكتة هو اللي قال لي البحري وغيول عاودي غيولي بناتي مسكين يبداو غيولي يضني تشنغروش في منتي يكرز يسرد يتشفى ساغوش سوفلا كنا يكرز نفازيتا كنا يسروال شنو غيا نوراو كاع في نوايو إذا لك هاغات قلبي ما ونو ماشي ولا الوالي ولي فين تبزي في بزينا انت ولا يسكن يخفون نسم قال يسال لو كان غاس ني تغاني تدغي الناس هذا شتير راكب على بالنسبه قلت لها ديني لندسي الثاني يا كسا انصمغور سيولو ياس مغار نسيول مغار لنا داك مايلنا وراس الطاوط اسيم حاولت ارياز ايزلال اسداد او الحح باش نسير la nomenclatura dominante et officielle نسر تخفودات حاولات وديسنا كاريال نشا أرسل الخسين المال تخسيري وتشمي لا وتاتين دقيقة تشاني الدكان الزانين تشان وجماو تشاني ريزن نستي تدوي ديال سونيين أفخنيست ليميتو شهي مزيغن آية راونس مناضين هاتا ونور أسيدي ودنوش أنا سقيمو تقول تاتا مزيغ لا تموت كوياس تزرام ويدبني داخل تحلال التنين أيسفلوني مزيغني الدوالا نحياموم مشولي اللي ومزازي زوران نحيات نسو هانتو درتا تسمار يدو فرنون تاكوجيل تاتا مزيغ لا تسوتور تامور دات السارة ميزار يوي حار تيختشاب إجاق حتى بوجيلتي النخمورة والنون تاوى يدي مزيغ تسول ورسم توميز هاكا نزقوم الندين قناري السموم يساق بضاني مزيغ آتوالاني محال كويوناني بزوزور كويوناني غياغول نقي من جايا ميباون اللوحو سارتنوسي تامون تودر تاكان وينونا يتوسع تامون تودر دايس فسوساني تقشميرين تامون تودر تدايس فسوساني تقشميرين اوالينو يا يدير نيلي يا يتوماس نغداني كتيني وجيل نسوت ارتقارضين نغداني كتيني وجيل نسوت ارتقارضين تنمير النون. Vous m'entendez mieux? Je disais, excusez-moi, j'ai pas eu le temps de préparer parce que normalement je ne devais pas prendre la parole, mais voilà, vu les circonstances, j'ai préparé juste quelques mots. Je voulais dire que je suis Assia Koulavès. Je représente aujourd'hui la petite famille d'un grand homme qui nous a quittés récemment et laissé dans la rivière. C'était un homme correct, sérieux et d'une générosité sans limite. Et partager.
le récit, il n'avait aucune notion du matériel. Pour lui, la vie se limitait aux valeurs humaines et au professionnalisme. Mon père nous a toutes les 3 mois monté des études élevées avec de grandes valeurs et nous a ouvert les yeux très jeunes sur les vérités de la vie. C'est tout ce que je voulais pas décrire, mais en tout cas, les personnes qui sont présentes aujourd'hui, aussi l'association qui a organisé tout ça. Et je suis sûre que mon père, de toute façon, il va marquer toutes les personnes qui sont présentes, parce que ces personnes, une fois qu'on l'avait rencontré, on ne pouvait pas l'oublier. Et j'espère qu'il va toujours rester dans le cœur. يوليو من نوع الجمعيات يقولوا هذا التشويق التنفيذي كالجامعه الصيفيه هذه انا نقول لك راه تبعتي في الصيف ولكن وإلا ما تنظيمي لا تموتي فورس للجامعه الصيفيه في مجال لا تموتي فورس الجامعه الصيفيه رابطة الدرة تيسفور ديوكليس يكلم الدرس هاتي واحد كيسكريتك غتفتح العائلة بعد الصف ديال 150 ودليس 150 ودليس باش الصف ديال العائلة كانوا تسلم انا هذه الحكايه كانوا ما حتى لي كيف احسن باش تكونيسي ولكن الفكره المحاوله اربعيه تنمية المشي أنا استقاحمو تنمية غذائية التسويق تنمية تيرا نقادير سي أكونات أنا بدأت دايدان في أنو ليس تقابل تيرا يعني يكتبسمون بداية درس مزيد قادير تتصفوا الكتب نخيط ليسن بداية درس مزيد بداية درس مزيد ها أجلس وكاك مسكوا سايا أتوم زنقوا حا كن تيم دوكان أسم قرنيت يميناي يختزينية سكواس أسكواس ندون أماينو أماكاس أولي قد يدوي غير في يدريد أغدال يخسي حا يموتي وليدي يموتي حا السن زواريت يسنخ حا سنخت سكوات ليسنس الثمانينات كي ضربات أفخت غنوات ليس لا كويزين صغرت كتفركا أتقرا هات لوطور نصحى ودات نيغوات تمازيتها يعني دات تماتي غير تاويد يدور الزمان اخو اللي يسر ضحى يمكن هذا يسيب الاسوسياسيون يسيب نا يجي البدال يبدا من مونينو اللي يخدم اللي يختوري ضحى واهم يقراو لا نسيب يقراو اسمو نسيب لا يقراو لو بريد امازيغ لوبسيون امازيغ نا اختار يتربوت نبغى ناس نا يخدمون في نوات ليس de la plateforme لوبسيون امازيغ يهنا ديكس مشينا ران يتأتي تمازيغت دات نغدات تهني مازيغ دات سيادة سيادة يلي يتربوت الدخل إلا ديس نحا ودات حاودات يهراون دايساوال الميز دايساوال الماط
ليس وسيله لا لوجيك بلا يضيع اشنا الموال واشنا الانرجي يسهل النوال فهم النوال يجمح الوقت دو الجيل يريحها تقرفيت إذا تغ المعقول إذا تغ يوليو نتمازيغت يوليو نتمازيغت حيبدا إلى المعقول هذا هنا النيشان حا يزي ولو كل شيء لما يتسن الصراحة سنخت ديال قالتي زياد نسي يسلمان ان الصراحة يجمعنا لو كوتي بروفيسيونيل إنك يسلمان الشهادة نسن أن حا هي نزوز نقولوا كيتسموه ينواط سيتا في فيلوزوف او ماتيماتيك وتمشينا ديال وشي مزيات هذا سيستوس عربي يرحمت تلميذ نمشي